مطلب ته بشني تنهنجي کيسي مان 18000 ڪڍي 10000 ڳڻي کڻي ويو، باقي 8000 تنهنجي کيسي ۾ واپس وجهيو نه. صاحب توهان ڳالهه کي سمجهو نٿا، جيڪو ماڻهو مان ٿو چوان نه اهو منهنجو اندازو ائين مان ٿو لڳائي ته بشني جو پٽ ئي نه هو نه. نه تنهنجي پڦيء جو پٽ هو. نه پڦيء وارا ته اهڙا بشني نه آهن، اهي سريلا آهن، پر مطلب آهي جيڪڏهن توهان به ڏسو ها نه سيٺ صاحب، پئسن جي ته ڳالهه ئي ناهي، هي ملڪيت لکي ڏيو ڇا؟ لڳي ٿو ته اها بشنڻ آ نه. واهه ري سيٺ صاحب واهه، تون ته بابا پهتل پير هين ٻيو، توکي ڪيئن خبر پئي؟ ڳالهه ٻڌ، هي سهڻي آ، جيڪڏهن سهڻي آ نه وا ڪمدار جو پٽ ئي مان تنهنجي هن سان شادي ڪرايان. قسم the ماء جو، واقعي جي ائين ڳالهه آهي نه. سيٺ صاحب سچي ٻڌايانو نه، ايڏي ته سهڻي، ايڏي ته سهڻي هئي جو مان ته چوان پيو ته سڀئي پئسا مولائڻ کي ڏئي ڇڏيان، پر مون کي قياس پيو پئي ته سيٺ به ته غريب آ نه، ان به ته ڏوهه نه ڪيو آ نه، ته ڪجهه ان لاء موٽايان، پوء ملي اٺ موٽايم، باقي مولائڻ سائين. ها مولائڻ معنيٰ ڇوڪري آ نه. چل ٿي ڪڪڙ ٿي ٿي. سيٺ صاحب هوء ڪڪڙ ڇري آ جو مان ڪڪڙ ٿيان، هوء ته حور آهي حور. تو واري مولائڻ کي پوء ڏسندس، جنهن کي تو 10000 ڏئي ڇڏيا آهن. في الحال تون ڪڪڙ ٿي. سيٺ صاحب ٿورو خيال ڪيو، سوچو، منهنجي باديء جي حساب سان اندازو لڳايو، ڪڪڙ جي ڪهڙي حيثيت آ؟ مون کي ڪو ڍور ڍڳو ڪيو، ڏاند ٿيان ڏاند. ڪڪڙ ٿي ٿو يا هڻي بندوق؟ بابو بندوق نه هڻ، بندوق ڪڪڙ ٿيان ٿو، پر پوء بيدي جي اميد مون مان نه رکجو، ڇو ته مان وائي ڪڪڙ آهيان. ٿي ڪڪڙ. ٿيان ٿو، ڇو ته جڳهه ساري آ سائين. ڪڪڙ ٿي، بانگ به ڏي. بانگ. پئسا ته ڪوڙ ڳالهائي ته پئسا نڪري ويا. اي صاحب هي ڇا آهي؟ موالي ڪڪڙ. هن مون غريب جا 10000 کڻي پنهنجي پيء جي ملڪيت سمجهي الائي ڪهڙي مولائڻ کي ڏئي ڇڏيا اٿئي. ڪڪڙوڪو. سيٺ صاحب ههڙي ماڻهوء کي ڪڪڙ نه پر سينڪل ٺاهيوس سينڪل. واهه جي ڳالهه ڪئي. واهه ماسي لالي واهه، واهه جا ٿورا ڪيو ٿي وڃي. بس سائيڪل ٿي. صاحب ٻاراڻي پوتي ڪنهن نه ڌوتي، هاڻي ماين جي چوڻ تي ويهي مردن جي بيعزتي ڪندو ته ماڻهو ڇا چوندو؟ هڻي مون چيو نه سائيڪل ٿي يا هڻي بندوق. ٿيان ٿو ٿيان ٿو، ڪهڙي سائيڪل ٿيان، ٻڦي ٿي ٽڦي ٿي. ٻڦي ٿي. ٻڦي ٿي جي ماڻهو ٿورا چوندا پنچر به لڳي پئي آ، پوء جي چئو ته چڱو ٿيان ٿو ٿيان ٿو. هل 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 جي هل هل جي هل. هلو اميراڻي اميراڻي امير پير تي بٺي هلو، ڪچو آ ٿورو خيال سان بابا هلندا هلو. صاحب هن کي ڇا ٿيو ته صفا اهو زمين ۾ گهتو پيو ٿو هڻي. ٻڦي سائيڪل. ٻڦي سائيڪل هي ته دفعا رڪشو لڳو پيو آهي، ٻڦي سائيڪل ڪيئن ٿيندو؟ ٻڌو صاحب هي اسان جو دلبر يار آ، مولائي مالڙي آ، دفعا دلبر اٿو منهنجو پري پيارو اٿو، هن کي نه سائيڪل نه ڪيو، هن کي جهاز ڪيو. وه ري واه معتبر، تون ته لاليء کان وڌيڪ لوٽو ٿي وئين، اندر جو کوٽو ٿي وئين، هٿ سان يار کي ٿو مارائين. بس ڪر، لالو چئي ٿو ته جهاز ٿي ته بس جهاز ٿي، مان وڌيڪ ڪجهه به ٻڌڻ نٿو چاهيان. جهاز جو تيل مهانگو آ، خبر اٿو نه ريٽ جي؟ جهاز جو تيل ايترو مهانگو آ جو سڄو بنگلو کپائي غريب ٿي ويندين سيٺ. جهاز ٿي ٿو يا کڻي ٿيا بندوق؟ بنا تيل جي؟ ٿيان ٿو ٿيان ٿو، ٿورو پويان هٿ جو دونهون ڪڍندو آ جهاز پراڻي انجڻ اٿس. ڌڙم! بت ڀڄي پيس ڇا؟ خير ڪا ڳالهه ناهي، پر ان ۾ منهنجو ڏوهه ناهي. هاڻي سيٺ جهاز جا پر کلي ويا آهن، هاڻي جهاز کي مان اسٽارٽ ڪندس. بٽن پٽ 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 رن رن رن. او لاڙو لاڙو بوٽ بوٽ. سيٺ صاحب هاڻي جهاز ايئرپورٽ کان سواء ڪونه بيهندو. اڙي هيٺ لهه هيٺ لهه، ٻڌائڻ نٿو اچي نه، تيل ختم ٿي ته پاڻ هيٺ ڪري پوندو جڙم. مشڪرن جو مشڪرن.